سلام تعنا هبلنا تختاتلتي لومي تلفزيون نحزز حزنا يوم زيناتات دهايلومي كم صعب أوارينا يعملنا لايك شير سبسكرايب ناقوركم نختكتاتو لنا بمعدام ناب زرزرام كنسجر عبي تيلتون تجراي تساليتم أبتي مدرخ نجيزيو بعل زي تجلسة بركز ولا جنزب كم استرخب نمفلات تخيل لهم كوميتي هزوت ملاش نتجراي كابزتاش حد عمت عصيريوم أب تجراي استعوجة جونوسايد أو خينات سيبهم استفتر محبرة وطبابي وكلولاو بعش حد زوج صار زيجاتات أب تمية نخور كجيريم زي بوشت أو عمي متحجاز المفتاح كن كسعز صنحتي كوميتي تمالي عسرت تكم تخلتشن عسرت شو عتن آمة مرت نتوه بزل تيما تيلتون عدالي أبتي تيلتون سترخو بريزيدنت جيزاو من محدار تجراي أيته جيتاتشو ردم زلنا اللخونتات تويلنا نتعذب زي المرخ زلو زي مدرخ أوشتنا زلو حتوختخات قديفنا أبس أجمعات ناديمنا بسمرت أنت سنرح نيرنا بزحات أجمعات مفتحنا نيرنا زبل تعساز فترن نبعلنا نجم جمالون مدرك خونا اللويلم عقمنان عقم فتوتنان محازوتن حزب تجراي تتقمنا قلطفنا نمول حويات خنقات ولو نخيل خونتات كنفتر بزي أقاطامي صاوعيته يقرب لهم دحرص انت تاوهنات اب تعمزيو زسكف هونتات ركب حزبون بأمايت شحات قصر حزبنا اب حماق هونتات زركب خوينن هالوه نزو قداي زي كاب عقمنا لعلك خون سلازي قبؤو ابزا قداي زي اتخونت غيرنا نجزيو خالوت افلالاتنا بوليتيكال وزته افلالاي قريفنا ابزا قداي زي تسارحنا زي شجر زي خام مفتاح حلفنا هزو تقراي لابز قبؤ برها كنوص وحكم من نخيل نرد الله خناتات نفطر كوميشنر كوميشن أمرار حاسقات دلونة تجراي دكتور جبره هو تجبرز جابهر كوميتي هزوز ملاش نتجراي أبز حلف حد عمت أستات 400 مليون قرش بمتخاب ناب حزب 5 صح قليصم قبل تجراي زبصحه بوليتيكاوي محبراون قطباون عنوت بوسن عقم زيكونس بتمورن سمورن عقمي بزحات يزفتح زبولو كوميشنر كوميشن سقات حدغان أمرار حنسرح تجراي دكتور جبره هو تجبرز جابهر ازي كوميتي أبدجن وشتن زركب حزب تجراي فتاون نختها خب عدل زفترون يلم كوميشن أمرار حاسقات حدقان سرحان فيدرال أمباسادر شفراو تخل مريم نتو بزبل مري حسا وكتما مغلب استسالت أمدرخ عبي تيلوتون تقراي ترخيوم منغست فيدرال حدا 130 مليون قرشي خمزو في علاو غيرهم ወደ 130 ሚሊዮን የሚሆን ድጋፍ ለማድረግና በዚሁ መድረክ ላይ ለመናገር ተዘጋጅተን መምጣታችንን ለመናገር ፈልጌ ነው አምባሳደር ሸፈራው ህዝብ ትግራይ ብጥሜት እንትመውት ዓለም አብዝ መስከረቱ ልዋን ንፖለቲካ halki خبلو አብ ትግራይ ብጥሜት ዝሞት ዋላ ሓደ ሰብ የለን ካብ ዝውሉ ዝነበሩ ሰብ መዚ መንግስት ፌደራል ሓደ ምዃኖም ዝዝከር እዩ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አይተ ጌታቸው ረዳ ስልጣን ለመልቀቅ ድልው ከም ዝኾን ገሊጾም ጌታቸው ረዳ ካብ ዲያስፖራ ንዝተልዓሎም ሕቶታት ብዙም ኣብዝሃዎ መልሲ ካብ ዘልዕልዎም ሓደ ጉዳይ ተማዛበልቲ ዝምልከት እዩ ተማዛበልቲ ዝምልከት ከም ልሙድ ክምለስዮም ዝወሉ ፕሬዝዳንት ጌታቸው ረዳ ምስ ምሕደሮም ይመለሱ ዝበሃል ግን ኣነ እውን ክበሃል ስለ ዘለዎ ይብሎ እምበር ዘይኸውን እዩ ይብሉ ተማዛበልቲ ተመሊሶም ናይ ባዕሎም ምሕደራ መሪጾም እቲ ምሕደራ ግን ኣብ ትሕቲ ጊዜያዊ ምምሕዳር ዝኸውን ተኾይኑ እንታይ ሓጢያት ኣለዎ ዝበሉ ኣይተ ጌታቸው ይኹን እምበር ናብ ጸለምቲ ዝተመለሰ ህዝቢ ብጊዜያዊ ምምሕዳር ዶ ይምራሕሎ ብል አይመለሱውን ምስ ማሐውርና ነጥቶ ዝበሃል ዘርባ አነ ንስሙ ለሆም ይዝብል አፍቲ ከባቢ ነቲ ከባቢ ዝመስል ኢንቫይሮንመንት ተፈናቀልቲ ተመሊሶም ብሓደ ኮይኖም ዝመርጽዎ ግን ትሕቲ ትግራይ ዝኾነ ምሕደራ ምህላው ታይ ሓጢያት ኣሎ ምስ ኩሎም ጎራብት ትግራይ ሰላም ንምፍጣር ክንሰርሒና ዝበሉ አይተ ጌታቸው ምስ ኤርትራ ዝተጀመረ ርክብ ሕዝውን ተጠናኺሩ ከም ዝቅጽል አረጋጊጾም ምስ ሻዕብያ ዘሎ ርክብ አይተ ጌታቸው ረዳን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ነንባዕሎም ክጠቃቅዕሉ ምጽንሖም ዝዝከር እዩ አይተ ጌታቸው ንግዚኡ መንነቱ ምስ ዘይተፈለጠ ኃይል ወጻኢ ተኣማሚኖም ንውዕሊ ፕሪቶሪያ ሃደሽ ደሽ ንምባል ይሰርሐለው ብምባል ነቲ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ከሲሶም ምንባሮም ዝዝከር እዩ ፕሪቶሪያ ሃደሽ ደሽ በሊኻ ናይ ህዝቢ دليتنا حزبي ناي سلام دليته ون قريفها مستنسوم من مهانو نجزء زي فلت دجن كنا نازو زولو ناي وصائي حيلي تأمامينها نتوسنو والكسوات سبب دليتكم بحال ناو حدقا كود مقبار زخيل من قصاصي قبر زلو دكتور دبرصيون بوغنو مس شعبيا رك كم زلو يخون بر مسمرار شعبيا استراخبه ايت ጌታቸው مخانو ግብረ መልስ ሂዎም ነይሮም እዮም እዚያ ከም ስራሕ ፈጻሚ ወሲልና ኢና ኣብዚያ ተመስሪቱ ፕሬዝዳንት ጌታቸው ርክብ ገይሩ
بس إرترا مرحلة صح بس عم سلطة مالك عم سلطة صح بس عم سلطة حماقي مالك يكون نسي نسلام اللي هنا نبطوكس حزين دل مستر هوينو أبز حلفة قالوا نيرم مس إرترا زراخو نيرو زو يخون بر أي تجيتاتشو أبتي نايت مالي نايزوم أخيبا مس إرتراز جمركو وركب كيقتصلو اللي بمبال أرغاقي سمولو مس إرترا جمركو ركبون أبز كونتكست تمسريتي سلازي حزون أتناهنا هنقصلو لنا في سلام هزبنا سلام كنود جيزاو ممحدار حقوفاي كوين خطاش اللو ايزبل يخون بر حوحات حمسة تدمرو حد حيزو نخطاش استقبرم اوعل بريتوريا سلازلون تيكونس بسم معيزولو اي تجيتاچوم حزي بدكتور دبرصيان زمرح حوحات نمنግስት ፌደራል بزقرو امرار حناي مقيار حتوغنا بلصقناون ابتي جيزاو ممحدار بصحيتي كوسل يناب زبل كمستسغاغر حبيروم مس ملقع جبن صنت زفصمو مروخات تاساسيرون استلعللهم حتو ملس زهو اي تجيتاچوم مروخات نخلققو استوسنو جينوسايدرات ناي مدناي سلطان ناي منግስት ፌደራል منبر ناي كلل سلازي كونه إيلوم انتخونا جن اتيوسانه دكتور دبرصيان ገብረ ሚካኤል ውን ኣብ ዝተሳተፍሉ ዝተወሰነ ከም ዝኾነ እዮም ዝገልጹ በጋጣሚ ዝውሳነሉ ሰዓት ኣነ ፐርሰናሊ በጋጣሚ ኖርኩን ውሳነ ወሰን ግን ተሰማምዕ እዚ ኣብ ዝኾነሉ ሰዓት ዝተቃወመ ሰብ ኣይነበረን ጥራሕ ዘይኮነስ ናይ ሰብ ሞያ ጥራሕ ዘይኮነስ ኩልና ኣብ ዝተኣከብናሉ مست فدرال منግስት ዝገበርና ይምይጡን መረደዳ ይተወጽ انتخونا جن دكتور دبرصيان اتم مرخص تلقوا بوسانتي جزيا من محدارن نسون كم زي فلطون غليصم منباروم زذكريم يرتسلينا نمنتاي يخلع الله كم مسألة تشرجها مستيوم سمع سلا غورنا تبايلو سددلو إذا بزسنة قليم مكايت قليم بسنة أنا بريبورت مصارشو رأي جزاو من محدار تقراي أبز حلف عامت ورح مجاويت بخلت تزور كلتا 210 مورخات بمحرات كم زلاقة مفلاط يذكرن جزاو من محدار تقراي كابز تعيش كلتا عامت نخمولو أسات حموش توارح تاريف ولهم أبزي وان سرعم سرعة تقنا زعجي وكم زي كونه يتكاز أي تجيت هاي جوردا جزاو من محدار بهوت كان تحلوهم أبز خف أخونتات كم زركب يوم زقرصهم أب ICU يركب نزول وجزاو من محدارهم جنام أب حتى يرجزه كنوت أو نخلينا بحالهم أبز حتى يرجزه كا intensive care يونيت كنوصو نخل تغيرو كسري خليو ግን ኣብ ኢንተንሲቭ ኬር ዩኒት ከም ዘሎ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ምስ ኣባላት ዲያስፖራ ብዙም ኣብ ዘካየድ ወዘተ ብርክዝ ዝበሉ ጉዳይ ዘልዕሉ ኮይኖም ብዛዕባ ስልጣን ዝምልከት ሓደ ጉዳይ ነይሩ ብልጽግና ኮይንካ ኢኻ ንዝብል ብምርኻብ እንተ ኮይኑ ካባይን ላዕሊ ክልተን ሰለስተን ዕጽፊ ምስ ብልጽግና ዝተረኸባሎ ዝበሉ ኣይተ ጌታቸው እቲ ርክብ ድማ ብዛዕባ ህልውና ትግራይ እንተይኮነስ ብዛዕባ መንበር ምዃኑ ገሊጾም ኣነ ብሕወሓት ስለዝተወከልኩ ብሕወሓት ኣይላዕልን ብመንግስት ፌደራል ስልጣን ስለዝተዋሃበኒ ስልጣን ኣይለቅቕን ኣይበልኩን ዝትከአን ሰብ ይነገረን እሞ ኣነ ስልጣነይ ከለቅቕ ይኽእል ኢሎም ኣይተ ጌታቸው ሕወሓት ይህኒ ሕወሓት ዝሃባ ስልጣን ፌደራል መንግስት ተጽድዮ ስለዚህ ከረክባ እየ ዝብሎ ፌደራል መንግስት ስለዝሃበኒ ይለቅቕን ይሆኑ ከረክባስ ምስ ፌደራል ተራዳኢኹም ምጽሞ ምን ከም ዝወከለ ፈሊጠ ይረክብ زي هاي حد أتلتا روسيان حبرات عرب إميريتسن ركبنا باستراتيجيكاوي نمعباي تسمع مئن يوكرين الروسيان لووت أسرات نخجبرا حبرات عرب إميريتس تشعت تعوتها استراحتي شمقلنا 5 جبرات وانت جاليسهم بريزيدنت حبرات عرب إميريتس الشيخ محمد بن زياد آل نهيان مس بريزيدنت روسيا فلاديمير بوتين أب موسكو زت يوم اللهم كلتين هاجرات أب إنرجين تكنولوجيا حاويسو أب نقد إنفستمنتن كالوت عودتاتن ركبنا من تنخار كم استسمع مع تحبير اللهم نقداو لووت كلتين هاجرات بسلستعد في كم زعبي ገለጹ ፕሬዝዳንት ቭላዲሚር ፑቲን ኢሚሬትስ ኡስራት ንምልዋጥ ብዝገብረቶ ጻዕሪ 2184 ኡስራት ናብ ሃገሮም ንኽምለሱ ከም ዘኽኣለ ገሊጾም ፕሬዝዳንት ሼክ መሐመድ ቢን ዚያድ አል ናህያር ብወገኖም ኣብ ጋዛን ዩክሬንን ዝግበር ዘሎ ኩናት ብዲፕሎማሲያዊ መንገዲ ክፍታሕ ከም ዝግብኦ ተዛሪቦም እቶም ፕሬዝዳንት ጽባሕ 12 ጥቅምቲ ኣብ ከተማ ካዛን ኣብ ዝጅመር መበል 16 ጉባኤ መራሕቲ ሃገራት ብሪክስ ንፈለማ እዋን ክሳትፉ እዮም ተባሂሉ ትጽቢት ይግበር ሕብራት ዓረብ ኢሚሬትስ ኣባል ብሪክስ ዝኾነት ኣብ حلفة أب دو أفريقيا أب سالت أخي وعيون
ግንባር ሓርነት ነጻነት ኦጋዴን ኦብነግ ኣብ ሃገራዊ ምክክር ከም ዘይሳተፍ ኣፍሊጡ ኦብነግ 10 ጥቅምቲ ኣብ ዘውጽኦ መግለጺ ከም ዝሓበሮም ኣብ ክልል ሶማሌ ዝርከብ ውድብ ተሳተፍቲ እቲ መድረኽ ብተናጸል ከም ዝመረጸ ምስ ውድባት ፖለቲካ ዝተገበረ ስምዕ ከም ዝተጣሓሰን ድምጽታቱ ንጎኒ ከም ዝተገደፉን ኣመልኪቱ እዚ ድማ ንዕላማቲ መድረኽ ምክክር ዝጻረር ኢሉዎሎም ካብዚ ተወሳኺ ኣብ ኣምሓራ ኦሮሚያን ትግራይን ዝርከቡ ቀንዲ ዝበሃሉ ውድባት ፖለቲካ ኣብ ዘይተሳተፍሉን ጎንጽታት ሕዝቡን ኣብ ዝቐጸሉን እቲ ምክክር ምክያዱ ናይ ሓደ ወገን ናይ ሙኻን ሓደጋ ከም ዘለዎን ትክክለኛ ሰላም ከም ዘይምጽን ገሊጹ ኣብ ኢትዮጵያ ዘላቀ ሰላም ንምምጻእ ሓቃዊ ሓዋፋይን ግልጽነትን ንዘለዎ ምክክር ንምስታፍ ድልው ከም ዝኾነ ዝገለጸ ኦብነግ እዚ ክሳብ ዝረጋገጽ ኣብቲ ናይ ሕዚ መድረክ ከም ዘይሳተፍ ዕላው ገይሮሎም ኦብነግ ነዚ መግለጽ ዘውጽአ ሃገራዊ ኮሚሽን ምክክር ኣብ ክልል ሶማሌ ዘተ ይካይድ ኣብ ዘለሉ እዋን እዩ እቲ ሃገራዊ ዘተ ካብ ዓበይቲ ውድባት ፖለቲካ ዝሃገር ዝለዓሉ ተቃውሞ እናበጽሐ ዝርከብ ኮይኑ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ንኦብነግ ሓዊሱ 11 ውድባት ፖለቲካ ዝሓቆፈ ካውከስ ከይዲቲ ሃገራዊ ምክክር ዕላምኡ ዝሰሓተ እዩ ምባሉ ዝዝከር እዩ ኣብ ክልል ኦሮሚያ ውድብ ፌደራሊስት ኦሮሞ ኦፌኮም ግንባር ነጻነት ኦሮሞ ኦነግ ኣብቲ ዘተ ከም ዘይሳተፉ ዘፍለጡ ውድባት ፖለቲካ እዮም ከምኡ እውን እናት ኢሃፓን ዝበሉ ውድባት ፖለቲካ ከም ዘይሳተፉ ፍሊጦም እዮም ኮሚሽን ሃገራዊ ምክክር ኣብ ትግራይን ኣምሓራን ዘተታት ከካይድ ኣይከኣልኩን ምባሉ ዝዝከር እዩ ሻምናይ መድረኽ ዘተ ሕብረት ኣፍሪካን ውድብ ሕቡራት መንግስታትን ኣብ አዲስ አበባ ይሳለጠሎም ኣብቲ መድረኽ ንዋና ጸሓፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬዝ ሓዊሱ ዝተፈላለዩ ላዕለዎት ሓለፍቲ ክልቲኦም ትካላት ይሳተፈሎም ኣብቲ ዘተ ኣፈጻጽማ ትሕብር ሕብረት ኣፍሪካን ውድብ ሕቡራት መንግስታትን ከም ዝግምገም ንምፍላጥ ተኻኢሎም ክልቲኦም ትካላት ኣብ ሰላምን ድሕነትን ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዘለዎም ምትሕባር ክዝትዮም እዚ ከም ዝኢሉ እንከሎ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ምስ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት መንግስታት አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ከም ዝዘተዩ ተገሊጹ ፕሬዝዳንት ሶማሊያ ሐሰን ሼክ መሐሙድ ንኢትዮጵያ ዘግለለ ዑደት የካይደሎም ፕሬዝዳንት ሐሰን ሼክ መሐሙድ ዕደቶም ኣብ ኡጋንዳ ካምፓላ ዝጀመሩ ኮይኖም ምስ ፕሬዝዳንት ዮዌሪ ሙሴቬኒ ተዛትዮም እዮም ልቲኦም መራሕቲ ኣብ ዞባዊ ሰላም ምርግዓን ከምኡ ድማ ኣብ ልኡኽቶ ሰላም ሶማሊያ ሕብረት ኣፍሪካ ዘትዮም እዮም ፕሬዝዳንት መሐሙድ ኣብ ቡሩንዲ እውን ዕደት ዘካይዱ ኮይኖም ምስ መዘውነኦም ኢቫርስቴ ኒውዲያሺሜት ተራኺቦም ተዛትዮም እዮም ክልቲኦም መራሕቲ ኣብ ሓበራዊ ዲፕሎማሲያውን ንግዳውን ዘተታት ኣካይዶም ኣለዉ ፕሬዝዳንት ሐሰን ሼክ መሐሙድ ናብ ጅቡቲ በመቕናዕ ምስ ፕሬዝዳንት እስማኤል ገሌውን ዘትዮም ኣለዉ ይኹን በር ፕሬዝዳንት ሐሰን ሼክ መሐሙድ ናብ ኢትዮጵያ ከም ዘይመጹ ተፈሊጦሎም ኢትዮጵያ ግን ኣብ ዓቃብ ሰላም ሶማሊያ ወታደራትን ካብ ዘወፈያ ሃገራት ሓንቲ እያ ኣብ ዳሃይሎሚ ዝሓዝናዮም ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለዝተኸታተልኩምና ኣዚና ነመስግን ሰላም ደሓንኩንም